الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والعلم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كافي الورى مصباح الظلم جميل الشمس في الأمم صاحب الجود والكرم والله واسع وجبريل خادم والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وكاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين وسيلتنا في الدارين صاحب كعبة قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد صلى الله عليه وسلم ابن عبد الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نادی علی مظہر العجائب تجدہ لک فی النوائب کل ہم وغم سینجدی بعظمتک یا اللہ جل جلالہ بنبوتک یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بولایتک یا علی شیر خدا یا علی شیر خدا یا علی شیر خدا ادرکنی بحق لطفک الخفی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبرنا من شر اعدائک بریون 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 اللہم صمدی بحق ایاک نعبد و ایاک نستعین یا بالغیث یا علی ادرکنی یا قائر العدو یا ولی الولی یا مظہر العجائب یا مرتضی یا قہار تکارتا بالکار والکار فی الکار کارک یا قہار یا ذی البطش الشدید انت القاہر الجبار الملک المنتقم القوی الذی لا یطاق انتقامہ فبدوا امری الی اللہ ان اللہ بصیر بالعباد و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا نعم النصیر یا غیاث المستغیثین یا رب الساکین ارحمنی یا علی ادرکنی یا علی ادرکنی یا علی ادرکنی برحمتک و منک وجودک یا ارحم الراحمین الہی خیر گردانی بحق شاہ جیلانی الہی خیر گردانی بحق شاہ جیلانی الہی خیر گردانی بحق شاہ جیلانی اربع خربہ درود اربع خربہ سلام بروئے محمد علیہ السلام ورد جانب دلم صبح شام علیہ السلام و علیہ السلام اربع خربہ درود اربع خربہ سلام بروئے محمد علیہ السلام ورد جانب دلم صبح شام علیہ السلام و علیہ السلام اربع خربہ درود اربع خربہ سلام بروئے محمد علیہ السلام ورد جانب دلم صبح شام علیہ السلام و علیہ السلام یا مولا کریم یا رب رحمان الرحیم پالنے والے مہربانیوں کرم نوازیاں کرنے والے پاک رب یا رب عز و جل یا جل شانہ یا جل مجدہ یا غفور الرحیم یا
حیو یا قیوم یا حیو یا قیوم یا سمیع یا مجیب یا علیم یا رزاق یا رزاق یا رزاق یا اللہ یا رزاق یا اللہ یا رزاق یا اللہ یا غفور رحیم میرے مالک و مولا میرے مالک و مولا پالنے والے مہربانیوں کا نوازیہ کرنے والے پاک رب میرے انداتا میرے مالک میرے خالق میرے مصور یا رب عز و جلہ یا جل شانہ یا جل مجدہ جتنیاں ٹوٹیاں پھوٹیاں باتاں کی دیا یا اللہ اج دے خاص دن دی خصوصیت دے نال مولا دی مشکل کشادی پیدائش دا دن نے اس دے چکار اسی جڑے لوگ جمع ہوئے ہیں مولا کریم ذکر و فکر کی ہے یا اللہ تلاوت شریف محفل نعت شریف یا اللہ قصیدے اسی بات درود و سلام دے تحفے اور عقیدت تو ہم جڑا کیتا ہے مولا کریم تیری عرفوں والا بارگاہ مقبول و منظور فرما لے جو بھی کمی بیشی رہ گئی ہے تیرے خصوصی رحم و کرم تے فضل و پوری فرما جو غلطی کو تائی ہو یوم محمد و آل محمد دے صدقے معافی عطا فرما ساڑھے سارے آدھا یا اللہ جی اتھے آنا قبول و منظور فرما ساڑھا جتنا بھی ٹائم گزرے یا اللہ جی جتنا بھی ٹائم ساڑھا گزرے عبادت ذکر فکر یا اللہ جی ساڑھی ساری عمر دی یا اللہ جی اچھائی دے یا اللہ ساری عمر دی نیکیاں تبدیل فرما مولا کریم حقیر تو عام دا ثواب کل الکلام دا ثواب میرے آقا کریم علیہ السلام حضور پر نور شافع یوم نشور جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار دی روح تو فتح نبی تن پہنچا دے بطفیل حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے آل نبی اولاد علی پائن تن پاک بار امام چارتا معصومین 72 تن کربلائی مولا دے جڑے شہید ہو 72 تن علی جڑے نیک پاک بیبیاں دے معصوم بچے کم و بیش 1,24,000 انبیاء کرام ازواج المطہرات امہات المومنین بیبیاں پاک دامنہ حق چار یار تمام صحابہ کرام کاتبین وحی اشرا مبشرہ خلفائے راشدین تابعین و تبع تابعین تمام عاشقان رسول غلامان رسول معزز رسول حضرت اویس کرمی سرکار حضرت خضر علیہ السلام حضرت بلال حبشی سرکار سرتاج امامت و ولایت جناب مولا علی مشکل کشا شیر خدا علیہ السلام انہوں نے توفیل میرے مرشد پاک غوث العظم دستگیر پیران پیر سرکار محبوب الہی حضرت نظام الدین اولیاء رحمت اللہ علیہ سرکار جتنے اس دنیا تو غوث کتب عبدال ولی کلندر صوفیاء کرام اولیاء کرام بزرگان دین پیر فقیر نانگے ولی جتنے تیرے نیک و پاک بندے گزر چکے موجود ان آنے والے منصب دی اربانو تو فتح ندیتن پہنچا دے مولا کریم تمام عابدین زاہدین عاملین کاملین ذاکرین شاکرین تمام یا اللہ جی نیک عمل بعمل تقوی پرہیزگاری اختیار کرنے والے مسلمین و مسلمات مومنین و مومنات دی اربانو تو فتح ندیتن پہنچا دے چاروں سلسلے دے امام چاروں سلسلے تمام بزرگان دین دی اربانو تو فتح ندیتن پہنچا دے تمام یتیم یسیر پہ اولاد جڑے اس دنیا تو رہنے فرما چکے سب دی اربانو تو فتح ندیتن پہنچا دے خصوصاً بالخصوص مولا کریم یا اللہ میرے والد بزرگوار یا اللہ میرے جتنے بھی ابا اجداد نانکیو دادکیو سوریو خیش رشتہ دار عزیز اقربا جان پہچانے لے واقفین اپنے پرائے اکم سائے خیش کو عزیز و اقارب دوست احباب اساتذہ اس دنیا تو رہنے فرما چکے جس مقام تے مدفرن سب دی اربانو تو فتح ندیتن پہنچا دے حاضرین مجلس جو موجود ہیں ساڑھے سارے جتنے ابا اجداد اس دنیا تو رہنے فرما چکے جس مقام تے مدفرن سب دی اربانو تو فتح ندیتن پہنچا دے حاضرین مجلس جو موجود ہیں ساڑھے مرنے سی بات ساڑھی اربانی تو فتح ندیتن اس جہان دے وچکار پہنچا دے حضرت آدم علیہ السلام سے لے کے حضور پاک سے لے کے تمام امت محمدیہ تک جتنے مومنین و مومنات گزر چکے موجود آنے والے جتنے مسلمین و مسلمات گزر چکے موجود تا قیامت تک آسن سب دی اربانی تو فتح ندیتن پہنچا دے مولا کریم اول خیر آخر خیر یا اللہ صدقہ پنتن پاک دا ساڑھی ٹوٹیاں پھڑ کے باتاں قبول و منظور فرما یا اللہ سانو اپنے نیک پاک صالحین بندیاں اپنے پسندیدہ بندیاں شامل فرما یا اللہ سانو عابدین زاہدین عاملین کاملین دے وچکار شامل فرما یا اللہ جی سارے اگلے پچھلے صغیرہ و کبیرہ تمام گناہ خطاواں قصور درگزر فرما یا اللہ سارے ماضی دے کیتے گناہاں نو نیکیاں تبدیل فرما یا اللہ آقا کریم علیہ السلام دی منگیاں تمام دعاواں ساڈا حصہ فرما تمام دعاواں ساڈے آقا قبول و منظور فرما تمام دعاواں دے آثار و ثمرات و برکات اس دنیا و آخرت دونوں سانو عطا فرما یا اللہ شر ظالمان تومت ناگہان زمین و آسمان دی آفات و پلیات سے محفوظ فرما یا اللہ ظالمہ دے ظلم سے بچا حق نہ حق سے بچاوی مولا کریم بیمار کربلا حضرت امام زین العابدین دے صدقے تمام جسمانی روحانی بیماریاں دور فرما صحت و تندرستی عطا فرما یا اللہ صحت و تندرستی عطا فرما یا اللہ صحت و تندرستی عطا فرما یا اللہ مشکل کشا شیر خدا علیہ السلام دے صدقے مشکلہ مصیبتاں پریشانیاں تکلیفاں دور فرما امن و چین و سکون عطا
فرما, خوشحالی و ترقی نصیب فرما, ساڈی نیک دلی خواہشات, نیک دلی حاجات, نیک دلی تمناواں اس ختم شریف دی, اس میلاد شریف دی برکت نال, درود و سلام دی اور اس تلاوت دی برکت نال, اس نظر نیاز دی برکت نال مولا کریم قبول و منظور فرما. مولا کریم ملک پاکستان دی خیر فرما, یا اللہ ملک پاکستان دی خیر فرما, یا اللہ ملک پاکستان دی خیر فرما, یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما, یا اللہ ظالمہ سینو بچا مولا کریم, یا اللہ تمام امت مسلمانوں کی اتفاق و اتحاد نصیب فرما, یا اللہ اسی سب غلامان مصطفیٰ و ساڑے تے نظام مصطفیٰ رائج فرما, یا اللہ اسلام دا بول پارا فرما, یا اللہ کفر دا مقالہ فرما, یا اللہ ساڑے تے رحم و کرم تے فضل فرما, یا اللہ ساڑے جان مال تے کاربار تے پار خیر و برکت و ترقی نصیب فرما, یا اللہ سانو سب نو قرض و فرض و خلاص فرما, یا اللہ بے اولادن و نیک اولاد عطا فرما, یا اللہ بے کریانو اچھے کار عطا فرما, یا اللہ بے دریانو اچھے در عطا فرما. مولا کریم جیسا روزگار کاروبار کا اپنے محبوب دے صدقے رزق کے حلال, رزق کے طیب, رزق کے پاک کثیر عطا فرما, یا اللہ رحم و کرم تے فضل فرما, نگاہ لطف و کرم تے فضل فرما, مہربانیاں فرما, یا اللہ جو مانگے او بھی عطا فرما, جو نہیں مانگ سکے اللہ کے لیکن ساڑے آکیش بہتر ہے او بھی سانو عطا فرما, یا اللہ جو ساڑے آکیش بہتر نہیں ہے یا اللہ اسی سانو بچا. مولا کریم قبر دے حشر دے عذاب سے محفوظ فرماوی, ظالمہ دے ظلم سے بچاوی, مولا کریم منکر و نکیر دے سوال و جوابی ساڑی مدد فرماوی, ساڑی قبرانو تا حد نظر وسیع فرماوی, پنج تن پاک دا سانو غلام بڑھا دے, جنت الفردوس ساڑا مقام بڑھا دے, یا اللہ ساڑی نوکریاں چی اللہ جی خیر و برکت عطا فرما, ساڑے سے آسانیاں پیدا فرما, یا اللہ ساڑے سے ذریعہ معاش چی روزمرہ معمولات چی آسانیاں پیدا فرما, یا اللہ میری اولاد کو میری اکھیاں دی ٹھنڈک بڑھا, یا اللہ انہاں سب دی اولاد کو انہاں دی اکھیاں دی ٹھنڈک بڑھا, انہاں دی اولاد سے انہاں دی اکھیاں دی ٹھنڈک بڑھا, جنہاں دے والدین زندہ ہوں یا اللہ جی والدین دی خدمت کرنے توفیق نصیب فرما, اپنے والدین سے مولا کریم اکھیاں دی ٹھنڈک بڑھا دے. مولا کریم حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے روزے دا دیدار نصیب فرما دے, آج کرنے دی سعادت نصیب فرما, عمر کرنے دی سعادت نصیب فرما. اے مالک و مولا تیرے سے کچھ کمی نہیں, مولا کریم تیرے خزانے لب و لب مولا کریم بھرے ہوئے, اور اسی تیرے عاجز و مسکین بندیاں چولیاں پھیلا کے تیرے سامنے بیٹھے ہیں, مالک تو تے کہنے مانگ, اسی مانگ دے پیا میرے مالک, یا اللہ عطا فرما, یا اللہ عطا فرما, یا اللہ عطا فرما, یا اللہ رحم و کرم تے فضل فرما, کل دا پلا تے کل دی خیر فرما. بے شک جے میں ویکھا عملہ واللو کچھ بھی نہیں میرے پلے, جے میں ویکھا رحمت تیری بلے بلے بلے, جے تو عدل کرے تے تھر تھر کمن اچھیا شانہ والے, جے تو فضل کرے تے بخشے جاون میرے جے مکالے. یا اللہ خوار ہے بدکار ہے ڈوبے ہوئے ذلت میں ہے, جو بھی ہے لیکن تیرے محبوب کی امت میں ہے, فضل کر ہم پر محمد مصطفیٰ کے واسطے, رحم کر ہم پر علی شیر خدا کے واسطے. یا میرے مولا تیری ایک نگاہ کی بات ہے, میری زندگی کا سوال ہے, یا اللہ جی نگاہ لطف و کرم تے فضل فرما دے, نگاہ لطف و کرم تے فضل فرما دے, نگاہ لطف و کرم تے فضل فرما دے. جب جا رہے ہو اس جہاں سے زباں پر ہو کلمہ حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ وقاسم رزقہ ومظہر لطفہ, افضل الانبیاء والمرسلین, وما ارسلناک الا رحمتا للعالمین, سیدنا وسندنا وشفیعنا وحبیبنا وطبیبنا وآقانا ومولانا ومأوانا وملجانا وسردارنا وسلطاننا وشفیع ذنوبنا ومقلب القلوبنا ابی القاسم وعلى آلہ واصحابہ وآل بیتہ وازواجہ وذریاتہ وأہل طاعتک اجمعین وعلى عباد اللہ الصالحین برحمتک یا ارحم الراحمین.